On n'a pas le droit de foutre. Non, c'est toi. Non, oui. طبعا باب اللجنه اتقفل بعد مناشدات بين مرشحين شفيق وبين الشباب مع المرشحين الاخرين، بما ان حاسبين احمد شفيق محسوب من الفنون فقالوا يسقط احمد شفيق، والتانيين قالوا الشعب يريد احمد شفيق. السفاره من امام السفاره المصريه بباريس. Reculez s'il vous plaît, monsieur. Allez, tout le monde sur les trottoirs, s'il vous plaît. Allez, allez, sur les trottoirs, s'il vous plaît. Sur les côtés, on va essayer de régler ça calmement. Sur les trottoirs. حماد صور هنا كده، صور مره واخد دور هنا الثانيه. ثورة على الأخلاق. Excusez-moi monsieur, je peux vous demander combien sur le trottoir s'il vous plaît? Merci. Également madame s'il vous plaît. Merci. لا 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 ما ترشحش فلان كده، ما تعتديش عليا عشان انا مرشحه شفيق، انا حر. طب وماله؟ محدش قال لك حاجه يا ماما، اللي انت عايزاه رشحيه من غير ما تقولي. هو ده اللي هم عايزينه؟ هي دي الديمقراطيه اللي بينادوا بيها؟ هي دي؟ ولا يهمك. مفيش حاجه اسمها همك، في حاجه اسمها دي ثوره.